کران اس سڑکن کیا دلیل چھ گمس یوان چھ اکھ ڈپارٹمنٹ کران اکھ کام پتہ چھ ادھوری تراوان یہ پکن چھ بنان انسانس یہ مشکلات چھ سڑکن چھ زیادہ تر مشکلات یعنی یہ سڑک خراب سٹھا خستہ مگر اتھ چیزس بچن سختی یوان صحیح پلوامہ میں لوگوں کو روڈ بلاک کی وجہ سے ٹریفک جام کا سامنا کرنا پڑتا ہے اسی لیے میں ڈی سی صاحب سے اپیل کرتی ہوں جلد از جلد یہاں کی سڑکوں کی مرمت کی جائے